شیشگ پرشی، یل دے دل نادانا۔ ہرچی گوشی بلی گوشی۔ پلیں چاروکاں، مرچی ما اتکیں گوادر ءِ کوسر پارک ءَ، بزاں کہ پی سی ءَ چہ کمو دیم گوادر ءِ پارک ایں، نوکیں پارک ایں، ہمشہ بنگ ایں، جوڑ بیگ ایں۔ ما مرچی گوں سنگت اتکیں ہمدا گوادر پارک ءَ، سرور حسین داؤدی مئے ہمراہ ایں و ما سرور حسین داؤدی ءَ گوادر پارک بارہ ءَ، گوادر تیاب بارہ ءَ، دریا بارہ ءَ جست پد کنیں و ماریں سرور نیمگا۔ السلام علیکم سرور جان، تو وشے جوڑے برابر ئے؟ وعلیکم السلام سر جان، الحمدللہ ما بے خیر ئے، تو وشے جوڑے برابر ئے؟ شکر الحمدللہ، ما تئی منتواریں کہ تو مارا ادا ہم چیزے گوشگے موہ دات۔ تئی منتوار۔ منتوار سرور جان کہ تو مارا وہد دات، وتی قیمتی وہد ءَ چہ وہد کشت و اتکے مئے ہمراہی ءَ و مارا اید پارک ءَ آرت و سر کت۔ ما اے پارک ءَ گلیں چاروکاں پیش داریں و ما سرور ءَ جست کنیں کہ سرور چی گوشی، پارک کجا ایں و کدی ایشی بنائگ شروع بیتا و چے وڑیں۔ سرور تو گلیں چاروکاں گوشت کنے پارک بابت ءَ چیزے؟ صالح جان، اے پارک چونا سک دیر نہ ایں۔ ایشی کار تو ہمے بگر کہ استیں 5 ماہ یا کہ 6 ماہ تقریباً پارک کار اسٹارٹ ایں۔ اے پارک انگا سرجمی ءَ تیار نہ ایں۔ او نوکی ہمشہ تیار بیگا ایں۔ گلیں چاروکاں، انچو شما گندگا اے پارک نوکی جوڑ بیگ ایں، ایشی ہر چیز چو شنگ شانگ کپتا، نوکی تعمیراتی کار ایشی شروع ایں۔ گلیں چاروکاں، داشے پٹی جنگا تکتا، بارے کہ نندگ واسطہ جنگا انت یا کہ دگہ چیزی واسطہ تیار بی، گڑا زانگ بی کہ چی واسطہ جنگا انت۔ ہاں، گلیں چاروکاں، انچو کہ یک مہمانے مدا ڈیک داتا، ما ایشی جست پرس کنیں کہ اتکا پارک ءَ، جست کنیں چہ کجا اتکا، او پارک ءَ مطلب چی محسوس کنگے، ما یہ جست کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو وشے جوڑے برابر؟ ہاں، شکر ماشاءاللہ، ٹائٹ پسند ہے۔ ہلکا تو کجا چہ اتکے پارک چارگا؟ ما بھی اتکیں کراچی ءَ چہ۔ اچھا، چون لگیں گڑا در پارک مزہ دیگے، سمجھائے گے تیگا نہ چون وشے نہ؟ وشیں ماشاءاللہ، دریائیں، صاف ستھریں دریائیں ماشاءاللہ، وشیں پارک ءَ اتکیں، پارک ءِ ہوٹل چی طریقے سے نہ بنتا۔ ہاں، ہنکی بن گئے۔ ہاں، بن گئے، ہمشی میں چارگا اتکیں، سوچ کے نہیں درکن دیگہ سائیڈ پارک رہے۔ ادا ماشاءاللہ باز وشیں، شوقیں جاگہ۔ منت واراں تئی کہ تو مارا وہد دات، تو مئے کرا چندے گپ جت، و تئی لک منت۔ گلیں چاروکاں، ما دگہ سنگتے داں ڈیک داتا، اے پارک ءَ نشتگا، تر و گرد کنگا، ما ایشی ءَ پارک بابت ءَ جست کنیں کہ مطلب اے چون انجوائے کنگے داں، کجا چہ اتکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ما واجہ اے پارک اتکگیں، کوہ سر پارک گوادر ءَ، اور ادا ما باز انجوائے کنگے، باز وش ماشاءاللہ زبردستیں جاگہ بنتا۔ ما ہمشہ اتکگیں کوہ سر پارک ءَ، تیاب ءِ دیما نشتگیں، پارک ءِ توکا باز زبردست بہترین بنتا۔ منت واراں۔ تو چونیں گوادر، باریں گوادر ءِ موسم چونیں، گوادر ءِ زید چوناں، مطلب جاگہ چوناں، ترا وش لگگے نا؟ باز وش آں، گوادر ءِ موسم بھی باز وش بہترین ایں چہ کراچی ءَ، اور ادا من انجوائے بھی یعنی کہ باز کنگا، باز زبردست انجوائے منی گوما بیگ ایں۔ او ما منت وار وتی براتے گوں مئے گوما اتکا، وتی قیمتی وقتی مارا داتا۔ گلیں چاروکاں، ما روگیں نی دیمترا پارک ءَ۔ اے پارک ما سیل ءُ سواد کت، تر و گرد کت، نی ما روگیں دیمترا پارک ءَ۔ نی ما شمارا گوادر کوسر پارک ءَ، اے گوادر کوسر پارک ءَ شما گندگا ئے باز ڈولدار و زیبدار، باز وشیں ندارگاں۔ اے گوادر پارک ءَ باز دیرا چہ مردم ہم اتکگاں ادا۔ سیل و سواد ءَ باز وشیں، مطلب، پارکے، من اولی رندیں پارک ءَ اتکگاں، بلے من سک انجوائے کنگا آں۔ او ادے تر و گرد کنوکیں مردماں ما جست کنیں پارک بابت ءَ چرچی گوشنت۔ ما آ پارک ءَ چہ سفر کو، ما اتکے دومی پارک ءَ، گوادر کوسر ءَ باز وشیں پارکے بنتا۔ او ما اتکیں پارک ءَ، پارک باز رشیں داں، باز جنین ہم اتکا، گونڈل ہم اتکا، کماش ہم اتکا، ورنا ہم اتکا اے پارک ءَ۔ او یک ورنائے ما ڈیک داتا اے پارک بابت ءَ، ورنا جست کنے چہ پارک بابت ءَ چرچی گوشی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو وش جوڑے برابر ئے؟ ٹینٹ برابر مزہ تو۔ دوستاں، پیسر تو تئی نام ءَ بگوش، تئی نام کئے؟ من نام ذیشان۔ اچھا، باز وش، منتواراں تئی، تو مارا مطلب گپائے گوں وہد داتا۔ او تو مارا گوشت کنے کہ مطلب پارک ترا مزہ دئیگے نا؟ پارک سک وشے، مزہ ئے، دریا نظارہ ئے استے، سک وشے، کوہ برزے۔ بالکل تو صحیح گوشے، پارک ندارگ باز وش، باز وشیں ویو، بزاں کہ اے سائیڈ دریا، آ سائیڈ دریا، توکا کوہ ایں، او پارک ہمے کوہ تو سرائیں، باز وشیں مطلب ندارگ گندگ پیداگیں۔ منت واراں تئی، ذیشان پل کہ تو مارا وہد دات۔ جی۔ او باز منت۔ گندگ ءَ اداں یک چاپڑے، چاپڑے چیرا سئے چار کرسی لگتگ، اداں مردم ننداں، وتی بزاں گرما سرد کناں، باز وشیں ندارگے، باز وشیں چاپڑے، باز وشیں جاگہے گرم سرد کنگ واسطہ۔ ما گونڈلیں بارے جست کنیں کہ چنچو انجوائے کنگایاں کوہ سرا۔ شما گندگا ئے دریا چہ پشت بزاں کہ دیر گوادر بازار ظاہر ایں، گوادر جال بازار ایں، اے کوسر ایں، ما زوم کناں، شما بچارتے دیر گوادر بازار ایں ظاہر ایں۔ گلیں چاروکاں، انچو شما گندگا ادا لہتے ٹک ٹاکراں وتی ویڈیو ءِ شوٹنگ ءَ کنگا، بزاں ٹریننگ ءَ کنگا۔ باز وشیں اندازے ءَ ناچ کنگا، ماشاءاللہ زبردست۔ باز وشیں ندارگا ماشاءاللہ پارک ءِ۔ زبردست۔ ہاں سرور جان۔ بالکل صالح جان، ما انچو سیم مرچی خوشی محسوس کنگا ایں۔ او تئی وڑیں مردمے چوشیں موسم ءَ مئے گوما ہوار ایں، اے ڈبل خوشی گوشگ ءَ۔ منت وار دل۔ او مارا باز مرچی وشی بیگ ایں۔ مئے مہمان ہستاں، ٹک ٹاک بنانگا ناچاں، باز وشیں رنگی ءَ کوشاں گالاں۔ وتی ٹریننگ ءَ کنگا نا ٹک ٹاک ءِ۔ زبردست۔ گلیں چاروکاں، یک ٹاورے بر چیے مزنیں برزینے بنتا، سیڑھی ہم لگتگی، مردم ایشی سرا برزا سرکپاں رواں۔ ما ایشاں جست کنیں، اگاں مارا کلنت ایشی سرکپگا، ما سرکپیں چاریں، شمارا برزا پیش داریں۔ برزا چہ وشیں وشیں ویو، وشیں وشیں ندارگ شمارا گندگ کئیت، ایشی برزا کہ ما سر بکپیں۔ بارے کلاں نہ الاں، ما شہ روگائیں جست کنیں۔ گلیں چاروکاں، ما ہمشہ برزا سر کپتگیں، ہمے ٹاور سرا۔ ماشاءاللہ جالا چہ باز وشیں ویو بیتگ، وشیں ندارگ، یک سائیڈ دریائیں، دومی پارک ایں، پدا کوہ ایں۔ ما تستگیں کنڈگ سر کپگا شیشکیانگا سک دم برتگیں۔ بس سک برزیں، بس ما دم برتگیں۔ گلیں چاروکاں، ما شیں سیڑھیاں چہ پدا سر کپگا ایں، اسٹیپ بائی اسٹیپ بزاں کہ سیڑھیاں چہ سر کپگا بسترا۔ گلیں چاروکاں، ما سر کپتگیں برزا ہمے ٹاور سرا۔ ادا چہ باز وشیں ندارگاں۔ اے سائیڈ کوہ ایں، اے سائیڈ دریا ایں، اے سائیڈ بھی دریا ایں۔ ادا دریا ایں، سائیڈ پارک ایں، باز وشیں ندارگاں ماشاءاللہ۔ باز خوبصورت ڈولداراں۔ اے کمکے جہلتر طبق ایں۔ ادا چہ مردم سر کپگا ایں، برزا آیگا ایں۔ باز برزیں جاگہ، باز یعنی سک برزیں۔ ادا چہ باز وشیں ندارگاں شما گندگا ایں۔ ماشاءاللہ زبردست۔ اے سائیڈ پارک ہم۔